مہاجرین، مومنین و مومنات، میرے ذمے یا حاضرین جماعت ذمے دعائیں لائن، تمام دیاں دعاواں نوں مستجاب فرما۔ میرا اللہ، اس پاک رات دا صدقہ، امیر کائنات دے بہادر ٻچڑے دی آمد دا صدقہ، مہر حسین راضی صاحب دا بیٹا بیمار ہے۔ میرا اللہ، اس پاک رات دا صدقہ، اوکوں جلد از جلد صحت کاملہ عاجلہ عطا فرما۔ میرا اللہ، اس پاک رات دا صدقہ، جو جھولیاں اولاد نرینہ واسطے سکدین، انہاں دیاں جھولیاں آباد فرما۔ مومن مخصوصہ نوں حیاتی آلا وارث عطا فرما۔ میرا اللہ، اس پاک رات دا صدقہ، انہاں ٻچیاں دی، بزرگاں دی، نوجواناں دیاں زندگیاں دراز فرما۔ میݙیاں ماواں بھیݨاں دیاں عزتاں پردے سلامت فرما۔ میرا اللہ، اس پاک رات دا صدقہ، جو جو نیک حاجات گھن کے آئے، منظور و مقبول فرما۔ میرے واجب الاحترام بھائی رسول بخش اور باقی جملہ مومنین مومنات نے اس مشن جشن پاک اچ حصہ ملائے، انہاں دے رزق کاروبار برکت عطا فرما۔ اساں ساریاں دے مرحومین دے درجات بلند فرما۔ میرا اللہ، اس پاک رات دا صدقہ، جیڑھے پردیس دی تیاری کیتی کھڑن، انہاں کوں جلد از جلد منزل مقصود تے پہنچا۔ اس پاک رات دا صدقہ، میرے بھائی سید اسد رضا شاہ صاحب نوں جلد از جلد منزل مقصود تے پہنچا۔ میرا اللہ، جیڑھے پردیس تے کم کریندے کھڑن، انہاں دے رزق کاروبار برکت عطا فرما۔ کریم اللہ، 14 دا خالق، 14 دا مالک، دلاں دے راز، تمام دے دلاں دے راز توں بہتر ڄاݨدیں۔ کوئی ایسی دعا ہے جیڑھا بندہ نہیں ݙس سڳدا؟ میرا اللہ، توں کریم ذات ہیں، دلاں دے راز بہتر ڄاݨدیں، تمام دی نیک حاجات منظور و مقبول فرما۔ بھائی ہاشم نوں، بھائی عامر نوں، بھائی باقر نوں حیاتی آلے وارث عطا فرما۔ میرا اللہ، مظلوم کربلا دی جتی دے صدقے اساں ساریاں نوں حلال دا رزق عطا فرما۔ ایں ساؤنڈ آلے بھرا عارف حسین دی زندگی دراز فرما۔ انہیں میرے سودیاں دی زندگی دراز فرما۔ بھائی سلیم دی، مرسلین دی زندگی دراز فرما۔ دنیا ظلم نال بھر چکی ہے، یوسف زہرا دا جلد ظہور فرما۔ تمام دعاواں دی قبولیت واسطے سارے مل کے بلند آواز نال صلوات۔ جشن آلی صلوات پڑھو، جشن آلی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا۔ نعرہ تکبیر۔ مجمع کافی ہے۔ علی دے خالق دا ناں بلند ہے، بلند آواز نال چاؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ جنہیں دا علی امام ہے، ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ صلوات ایسی پڑھو جو جشن آلے راضی ہو ونڄن، بلند آواز نال صلوات۔ سب توں پہلے تمام شیعان حیدر کرام، محبان اہل بیت کوں جشن مولا عباس علیہ السلام دی آمد دی مبارکباد۔ خیر مبارکاں، لکھ مبارکاں سئیں۔ جیڑھے ٻاہر کھڑے وے انتظار اچ وے، او جلدی جلدی آ۔ مبارکباد۔ خیر مبارک۔ میرا ناں نہیں، میں کہتا دعا ہے۔ میں تے ولا اخیر تے منگساں۔ اخیر تے منگساں۔ صلوات سارے مل کے بلند آواز نال پڑھو۔ أعوذ بالله السميع العليم بسم الله الرحمن للہ رب العالمین۔ الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ اچی صلوات۔ رنگ والا بے رنگ نہیں تھیندا۔ جیڑھے سئیں جشن مناوݨ ہے بھائی جان، رنگ والا بے رنگ نہیں تھیندا، روح مومن دا زنگ نہیں تھیندا۔ قسم خدا دی غازی دے وچ، جشن دے وچ جیڑھا آوے تنگ نہیں تھیندا۔ مہربانی۔ حقیقت دیاں ڳالھیں کوں شر سمجھی کھڑے۔ میں تاں ذرا جڳویناں ٻیٹھاں۔ میں جشن چاچا موسیٰ سݨویساں۔ ہاں، ہاں، میں تاں جیڑھے پسلے کڈھ گھناں۔ حقیقت دیاں ڳالھیں کوں شر سمجھی کھڑے۔ ادوں نادر نی تھیندا، فخر سمجھی کھڑے۔ بنا حب علی دے توں جنت جو منگدیں، کیا جنت کوں بوا دا گھر سمجھی کھڑے؟ جیڑھے وݙے نعرہ نہ مریسن، میں اتھاں نہ پڑھساں۔ باقر کتھاں ہے؟ او باقر بھرا ٻاہروں کھڑے تے جلدی آوݨ۔ اوں فون کریندے تھکدا نہ ہا۔ صلوات سارے مل کے بلند آواز نال۔ کانواں وانگوں ہوں کے مرسیں۔ بھائی جان پوری توجہ۔ کانواں وانگوں ہوں کے مرسیں۔ مظاہر نندر آ ڳئی ہے۔ کانواں وانگوں ہوں کے مرسیں، توں وی ونڄ کے چوک تے مرسیں۔ وے دشمن میݙے پیر علی دا کتے وانگوں بھونک کے مرسیں۔ جی علی جانے، پاݨی جو، پاݨی، پاݨی۔ جݙاں ݙینہہ حشر دے سبھے نیک ٹرسن، اتھاں پہلے پچھسن ولا دی گواہی۔ جیڑھے جشن مناوݨ آئے نوجوان بھرا۔ جݙاں ݙینہہ حشر دے، بھائی کاشف، جݙاں ݙینہہ حشر دے سبھے نیکیاں ٹرسن، اتھاں پہلے پچھسن ولا دی گواہی۔ نبی تاں ݙسا ڳئے میݙے بعد مولا، کیا تیں وی ݙتی ہئی بھرا دی گواہی؟ جیڑھے نہ منیسن فرشتے کٹیسن، تیں کیوں نہ ݙتی مرتضیٰ دی گواہی؟ اتھاں ناز کر ڳن جہنم دا ٻلئی، نہ اماں بچیسی نہ نانے کڈھیسن۔ بنا حب علی دے توں جنت جو منگسیں، اتھاں جوان اکھیں تے آنے کڈھیسن۔ شاباش۔ ہائے۔ عامر نعرہ مارا ذرا۔ تسلی نال، ہے، تسلی نال۔ ہاں، ہاں۔ اے نعرہ مارے وے، کیا کیتے وے؟ افسر آہدے کال نہیں ملدی۔ پوری توجہ۔ افسر آہدے کال نہیں ملدی، ہر بندے دی ڳالھ نہیں ملدی۔ اوئے اوہو تہاکوں کافر آہدا ہے جینکوں گھروں دال نہیں ملدی۔ صلوات سارے۔ ݙے وے ݙے۔ تہاݙے کنے تے چھوہر ہی چنڳا ہے بھائی۔ کتھاں؟ توں میکوں ڳڑ کھوائی کھڑیں۔ ہر ایک کی کعبے میں ولادت نہیں ہوتی۔ ہر ایک کی کعبے میں ولادت نہیں ہوتی، نبیوں کو بھی حاصل یہ سعادت نہیں ہوتی۔ اوئے دوست نہ رکھنا کبھی علی کے دشمن کو، اس جرم میں مجرم کی ضمانت نہیں ہوتی۔ میکوں اے ݙس، نوجوان کݙے ڳئے؟ گھر ول ڳئے؟ اے ابتدا تے گھر جا۔ بھرا ایویں۔ اے بزرگیں والا قصیدہ پڑھیں تے پسلیاں انہیں دیاں کڑ کڑ کرن۔ کنے دیاں؟ روزے دیاں۔ ٻیا کے پڑھݨے میرے بابا؟ ہیں؟ ٻیا کے پڑھݨے؟ ہیں؟ بس ٹھیک ہے۔ صلوات سارے مل کے بلند آواز۔ بس ٹھیک ہے۔ صحیح ڳالھ ہے، صحیح ڳالھ ہے۔ صلوات سارے مل کے۔ ہے تابش جیندے جہاں تے گردش علی، او نقطہ او مرکزی ہے۔ رسول بخش کوں کیا تھی ڳئی؟ اچھا۔ ہے تابش جیندے جہاں تے گردش علی، او نقطہ او مرکزی ہے۔ نبی دے بستر تے سم کے وک ڳئے، خدا بھی جیندا تھیا مرتضی ہے۔ اے نبی نے فرمایا ابو تراب، جہاں تے حیدر دی ابتری ہے۔ اے ملاں جیکر حلالی بݨدی تاں منݨا پوسا علی علی ہے۔ اڳوں آہدے فرمان سرور دا کیا بھلایو، منافق عمراں تمامی رہتے۔ او جیکر میݙے مولا دا بغض رکھدی تاں ساری زندگی حرامی رہ۔ یا نیاز علی کوشش جلدی کرو۔ مولا وسدا رکھے۔ سݨے سئیں، ابتدا کروں جشن۔ قصیدے دی ابتدا کروں سئیں۔ جنہاں دا ناں پروگرام کائنی، ہتھ کھڑا کرے ہا۔ سارے دا ہے۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ صلوات سارے مل کے بلند آواز نال۔ اٹھو، اٹھو۔ سب توں پہلے مولا عباس دی آمد دا قصیدہ۔ صلوات قصیدے والی پڑھو، بلند آواز نال۔ اللہ سانگا بݨایا۔ اے اللہ سانگا بݨایا ہے، جیویں میم عین دا۔ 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 اللہ سانگا بݨایا۔ مطلب پوری توجہ۔ میم عین دا۔ اللہ سانگا بݨایا ہے، جیویں میم عین دا۔ اونویں ݙوجھا ہے سانگا غازی حسین دا۔ جیو، وسدے رہو سئیں۔ اللہ سانگا بݨایا ہے، جیویں میم عین دا۔ اللہ سانگا بݨایا ہے، جیویں میم عین دا۔ اللہ سانگا بݨایا ہے، جیویں میم عین دا۔ اللہ۔ نیندر آ ڳئی ہے کیا؟ بݨایا ہے۔ ذرا ہاں وی کرو نا، اصل ڳالھ ہے۔ او نہ ہووے تاں سارے سم ونڄن۔ کون؟ ہاں؟ اے اللہ سانگا۔ اللہ سانگا بݨایا ہے۔ جیڑھا جشن مناوݨ آئے، سوہݨا ناں جیڑھا مناوݨ آئے۔ اللہ کائنات دی قیمت دا مصرع سݨݨ لڳا۔ میرے وطن دے سردارو، تہاݙی واہ واہ تھوڑی ہے، مصرعے دا وزن بڑا قیمتی ہے۔ ہے جیویں میم عین دا اللہ، پوری توجہ۔ ہے جیویں میم عین دا اللہ، ہے میم تے عین کوں خالق نے عرشاں تے سݙوایا۔ میم تے عین کوں خالق نے عرشاں تے سݙوایا۔ پوری توجہ، مظاہر۔ خالق نے عرشاں تے سݙوایا۔ میم تے عین کوں خالق پوری توجہ، ہاں۔ عرشاں تے سݙوایا۔ وایا۔ پر شبیر تے غازی کربل اللہ کوں سݙوایا، اللہ سانگا بݨایا۔ اے میݙا خاص مرید ہے۔ میکوں اے ݙسو، تہاکوں انہیں چوں نعرہ کہیں کوں نہیں آندا؟ اے اللہ سانگا بݨایا۔ جیویں میم عین دا اللہ سانگا بݨایا۔ جیویں میم عین۔ جاڳدے ٻیٹھے یا نندر کر ڳئے ہو؟ میرے وطن دے سردارو، کائنات دی قیمت دا مصرع سݨاوݨ لڳا۔ نیاز حسین، او بھیا عمر نے کیوں اللہ لا، اللہ لا مرے۔ کیوں بھجدا پئے؟ اللہ سانگا بݨایا۔ جیویں میم عین دا اللہ سانگا بݨایا۔ ممبر پلان تے حیدر دا سرور ہتھ ݙکھایا۔ ممبر پر، پوری توجہ۔ سرور ہتھ ݙکھایا۔ ممبر پر، پوری، ہاں۔ ݙکھایا۔ پر شبیر تے غازی دا ہے گھر گھر علم لوایا۔ اللہ سانگا بݨایا۔ صلوات۔ صلوات سارے مل کے بلند آواز۔ زندگی علی نقی۔ عزتاں عامر جگہ لڳدا کھڑے۔ عزتاں پینگھے دیاں وچ پینگھے دے دار دا لال سوہݨا ݙسدا پئے جیویں ہوندن سخی لجپال۔ عزتاں پینگھے دیاں وچ پینگھے دے دار دا لال سوہݨا ݙسدا پئے جیویں ہوندن سخی۔ اے عزتاں پینگھے دیاں وچ پینگھے دے دار دا لال سوہݨا ݙسدا پئے جیویں ہوندن سخی لجپال۔ عزتاں پینگھے دیاں وچ پینگھے دے دار دا لال سوہݨا۔ میرے وطن دے سردارو، پوری توجہ، نیاز حسین۔ چاچا موسیٰ، جاڳدا ٻیٹھیں۔ دیاں وچ پینگھے دے دار دا لال سوہݨا۔ ݙسدا پئے۔ پوری توجہ۔ ہوندن سخی لجپال۔ عزتاں پینگھے دیاں۔ پینگھا صیاد دا عرش توں آیا۔ پینگھا صیاد دا عرش توں آیا۔ پینگھا صیاد دا عرش توں آیا۔ میݙی سئیݨ نے پتر سمایا۔ عزتاں پینگھے دیاں۔ حسین دا نام نہ ٻیڑی والے تے نعرے نہ مارو۔ اے عزتاں پینگھے دیاں وچ پینگھے دے دار دا لال۔ ہک منٹ کھڑ۔ انہاں کوں میں ݙساں چا میں ہاں نصری۔ ٹھیک ہے نا؟ وت جشن جو پڑھݨا ہا، تاں ساکوں سݨوا ہئی سوزے نال۔ ہیں؟ کیا بات ہے، میں کہیا۔ صلوات سارے مل کے بلند آواز نال پڑھو۔ عزتاں پینگھے دیاں وچ پینگھے دے زہر دا لال سوہݨا ݙسدا پئے۔ جیویں ہوندن میرے وطن دے دلدارو، نیاز حسین، پوری توجہ۔ پینگھے دیاں وچ پینگھے دے زہر دا لال سوہݨا ݙسدا پئے۔ جیویں ہوندن سخی لجپال۔ عزتاں پینگھے دیاں وچ پینگھے دے زہر دا لال سوہݨا ݙسدا پئے۔ جیویں ہوندن سخی لجپال۔ عزتاں پینگھے دیاں۔ ہو پینگھا آپ رسول جھلاوے۔ پینگھا آپ رسول والا جھلاوے۔ نیاز حسین توجہ۔ پینگھا آپ رسول جھلاوے، ٻیٹھا چہرہ مس کرواوے، عزتاں پینگھے دیاں۔ چھوا نعرہ مارے کو جواب نہیں ملی تاں۔ نعرۂ حیدری۔ صلوات سارے مل کے بلند۔ زندگی علی نقی دی۔ دل بݨ ڳئے۔ جو تہاکوں میں امام علی نقی دا قصیدہ سݨاں۔ زندگی علی نقی دی اسلام دی بقا ہے، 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 زندگی علی نقی دی اسلام دی بقا ہے۔ ایہو لال اڄ تقی دا دنیا تے آ ڳیا ہے۔ مہربانی کرو، کوئی ساہ کڈھݨ ݙیو۔ کوئی نعرے مریسو، کوئی اساں ساہ گھندوں۔ زندگی علی نقی دی اسلام دی بقا ہے، زندگی علی نقی دی اسلام دی بقا ہے۔ ایہو لال اڄ تقی دا دنیا تے آ ڳیا ہے، زندگی علی نقی دی۔ راضی ٻیٹھے وے یا کائنا؟ ہیں؟ کائنا؟ یا کہیں کوں نیاز دی جلدی ہے؟ سارے صلوات مل کے بلند آواز نال۔ آ سݨاواں میں تیکوں حدیث نبی، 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 آ سݨاواں میں تیکوں حدیث نبی۔ جیندے دل وچ علی دی ولا کوئی نہیں، آ سݨاواں۔ زندگی ہووے۔ آ سݨاواں میں تیکوں حدیث نبی، کھلݨا یا نعرہ مار برا ہے۔ صلوات سارے مل کے بلند آواز نال پڑھو۔ آ سݨاواں میں تیکوں حدیث نبی، جیندے دل وچ اہل دے ولا کوئی نہیں۔ آ سݨاواں میں تیکوں حدیث نبی، جیندے دل وچ اہل دے ولا کوئی نہیں، جیندے دل وچ اہل ولا کوئی نہیں۔ میکوں رب دی قسم، میں صحیح آکھداں، میکوں رب دی قسم، میں صحیح آکھداں، اوندی اماں دا دامن صفا کوئی نہیں۔ شاباش، شاباش۔ آ سݨاواں میں تیکوں حدیث نبی، آ سݨاواں میں تیکوں حدیث نبی۔ اے جیندے دل وچ علی دے ولا کوئی نہیں، آ سݨاواں۔ میرے وطن دے سردارو، نماز تے حسین بادشاہ دا تکرار تھی پیا۔ نماز آکھے میں افضل، حسین آکھے میں افضل۔ اڄاں بحث ہوندی پئی ہئی، حسین بادشاہ نماز دے پاسے ݙیکھ کے آہدے، ڄاݨدا ہم توں ہیں نماز خدا، میری پہچان کر، میں ہاں راز خدا۔ اشارے کیا تھی ڳئی؟ ڄاݨدا ہم توں ہیں نماز خدا، میری پہچان کر، میں ہاں راز خدا، میرے باجھوں تیرا دین بے سود ہے، توں ہے نظر کرم، میں نیاز خدا، توں ہے نظر کرم، میں نیاز خدا، تیرے عامل میں شیطان بݨدے ݙٹھے، تیرے عامل میں شیطان بݨدے ݙٹھے، تیرے عامل میں شیطان بݨدے ݙٹھے، میرے حبدار کیتے سزا کوئی نہیں۔ ݙیکھو اے جوان دا وجود ہی ݙیکھ تے نہ ہوئی ݙیکھ۔ سبحان اللہ۔ بسم اللہ کرو۔ عارف لشاری، نوکر تے ہیں، نعرہ ماراں۔ شاباش ہے۔ میرا ویرݨ باب الحوائج۔ کیڑھا سی؟ آ سݨاواں میں تیکوں حدیث نبی، آ سݨاواں میں تیکوں حدیث نبی۔ جیندے دل وچ علی دے ولا کوئی نہیں، آ سݨاواں۔ نعرہ مارے تے مصرع پڑھ سکدا۔ مصرع آپ چاہتے رہے۔ ہاں۔ حسین بادشاہ نماز دے پاسے ݙیکھ کے آہدے، ڄاݨدا ہم توں ہے نماز خدا، میری پہچان کر، میں ہاں راز خدا، میرے باجھوں تیرا دین بے سود ہے، توں ہے نظر کرم، میں نیاز خدا، توں ہے نظر کرم، میں نیاز خدا، تیرے عامل عزیزاں۔ بدام کھوائی کھڑی۔ چاول آواز بھی لینے۔ ہائے، شاباش علی شاری۔ صلوات سارے مل کے بلند آواز نال پڑھو۔ روزے دارو جاڳو۔ بھٹی صاحب پڑھدے ہوندے ہن، مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن، مدینے وچ بہشتی لوکاں دے سردار۔ زندہ علی بابے ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ بہشتی لوکاں دے سردار رہندے ہن، مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن۔ یار، اے ویلے والی کوشش جلدی کرو یار۔ مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن، مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن۔ حقیقت دے ڳالھیں کوں شر سمجھی کھڑا ہے۔ ہتھوں نادر نی تھیندا، فخر سمجھی کھڑا ہے۔ او بنا حب علی دے توں جنت جو منگدیں، کیا جنت کوں بوا دا گھر سمجھی کھڑا ہے؟ مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن، مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن۔ کھڑ کھڑ، ٻݙ ڳئے وے میݙا پتر۔ مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن، مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن۔ پوری توجہ کریسو۔ جذبے جوان ہن، جنون اچ ودے ہیں۔ شاباش۔ محبت دے قاعدے قانون اچ ودے ہیں۔ کوئی خوف کینی کہیں دا وی عشرت، علی دے مرید ہیں، سکون اچ ودے ہیں۔ مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن، مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن۔ عظیم تحفہ جھلی نہ ݙیندا، عظیم تحفہ جھلی نہ ݙیندا، ولا نہ ݙیندا، ولی نہ ݙیندا۔ زوال ساݙا اے کیا بݨے ہا، جے اللہ ساکوں علی نہ ݙیندا۔ مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن، مدینے۔ بزرگو، جاڳو۔ لوکاں دے سردار رہندے ہن، مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن، مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن۔ بھائی عامر آ ڳئے، بھائی عامر آ کے سید دا یا رباعی والا پڑھ، عظیم تحفہ جھلی نہ ݙیندا۔ محسن قبراں کڈھی ویندی۔ عظیم تحفہ جھلی نہ ݙیندا، ولا نہ ݙیندا، ولی نہ ݙیندا۔ زوال ساݙا اے کیا بݨیا، جے اللہ ساکوں علی نہ ݙیندا۔ مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن، مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن۔ جیکوں مولا علی دی آمد دعوت ہے، جیکوں مولا علی دی آمد دعوت ہے، کرو جتنی لعنت مگر ول وی گھٹ ہے۔ رضا ایہو فرمان ہے مصطفیٰ دا، علی دا مخالف حرامی دی سٹ ہے۔ مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن، مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن۔ کہ خیال رکھنا علی کے منکر کئی لبادوں میں ڈھل رہے ہیں۔ شاباش۔ ہے بغض حیدر کی آگ ایسی یا منافق جل رہے ہیں۔ علی کا کھا کے علی کو بھونکنا ہے تیری فطرت وگرنہ ملا، تیرے جیسے کروڑوں کتے علی کے ٹکڑوں پہ پل رہے ہیں۔ مدینے وچ بہشتی لوگ دے سردار رہندے ہن۔ مدینے وچ بہشتی لوگ دے سردار رہندے ہن۔ مدینے وچ بہشتی لوگ دے سردار رہندے ہن۔ جی سئیں۔ او آہدے ویلیں دے 20 روپے ݙیندن، کہیں آکھیا ہوسی بزرگیں والا قصیدہ سݨا۔ ہاں۔ ہݨ سید ٹنگیا کھڑے، چنڳا لڳا۔ او آکھے ودا آہدی شیعہ کافر ہن، انہیں گھدے ناں پکا کافر۔ شاباش۔ ہݨ ہمت کر تے تکڑا تھی، نہ آکھن لوگ ولا کافر۔ جیڑھا آکھے شیعہ کافر ہے، اوندا پیو کافر، اوندی ماء کافر، اوندا ݙاݙا، ݙاݙی، نانا، نانی، ہاں۔ باقی سارے بھیݨ بھرا کافر۔ ہݨ ویلا نئیں چپ ٻاہوݨ دا، ذرا ڳل کوں یار چٹیری آ، میݙے پیر کوں حرامی جت بھونکے، اوندے منہ تے توا پھیری آ۔ مدینے وچ بہشتی لوگ دے سردار رہندے ہن۔ مدینے وچ بہشتی لوگ دے سردار رہندے ہن۔ ہر ایک کی کعبے میں ولادت نہیں ہوتی۔ روزے دارو، ادا توں جو ہتھ ٻدھی ٻیٹھیں، شبینے دا ہے ٻیٹھیں۔ ہر ایک کی کعبے میں ولادت نہیں ہوتی، نبیوں کو بھی حاصل یہ سعادت نہیں ہوتی۔ اوئے دوست نہ رکھنا کبھی علی کے دشمن کو، اس جرم میں مجرم کی ضمانت نہیں ہوتی۔ مدینے وچ بہشتی لوگ دے سردار رہندے ہن۔ مدینے وچ بہشتی لوگ دے سردار رہندے ہن۔ میں پیا آہدا علی دا ناں سݨ کے سمداں۔ واہ واہ۔ علی دا ناں سݨ کے سمداں، سیت ہر ڳئی کوں جھݨ کے سمداں۔ ایں ناصر ڈھیر ثواب تھیندے، علی دے دشمن کوں پݨ کے سمداں۔ مدینے وچ بہشتی لوگ دے سردار رہندے ہن۔ مدینے وچ بہشتی لوگ دے سردار رہندے ہن۔ مدینے وچ بہشتی۔ میرے وطن دے سردارو، نیاز حسین، پوری توجہ۔ مدینے وچ بہشتی لوگ دے۔ مصرع پڑھݨ لڳا، نیاز حسین، پوری توجہ۔ مدینے وچ بہشتی لوگ دے سردار رہندے۔ آ تینوں میں دشمن علی دی سزا ݙساں، دشمن علی دا کیا بݨدے؟ علی مولا دا دشمن کوں نئیں پاݨی پاک کر سڳدا۔ اے علی مولا دا دشمن کوں نئیں پاݨی پاک کر سڳدا۔ علی مولا دا دشمن کوں نئیں پاݨی پاک کر سڳدا۔ اوویں او نجس راہندے ہن، بھاویں رات دھاندے ہن۔ دعا تے جواب رہ جے خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بارہ الٰہی اس پاک رات دا صدقہ تمام مومنین و مومنات دے شرعی نیک حاجات منظور و مقبول فرما۔ جس جس بندے نے، مومن مومنات نے اے ذکر مشعل پاک حصہ ملائے، انہاں دے رزق کاروبار برکت عطا فرما۔ میرا اللہ، اس رات دا صدقہ بیماراں نوں صحت کاملہ عاجلہ عطا فرما۔ اس رات دا صدقہ بے اولاداں نوں حیاتی والے وارث عطا فرما۔ میرا اللہ، اس رات دا صدقہ پریشان مومنین و مومنات دیاں پریشانیاں تکلیفاں دور فرما۔ میرا اللہ، اس پاک رات دا صدقہ جنہاں مومنین و مومنات میرے ذمے یا حاضرین جماعت دے ذمے، زوار صاحب دے ذمے یا رسول بخش دے ذمے دعائیں نے، تمام دے دعاواں نوں مستجاب فرما۔ میرا اللہ، باب الحوائج عباس ابن علی دی پاک آمد دا صدقہ بھائی ارشاد حسین کوں جلد از جلد صحت کاملہ عاجلہ عطا فرما۔ میرا اللہ، ایں میرے مرید دی زندگی دراز فرما۔ ایندی جو نیک حاجات ہے منظور و مقبول فرما۔ اگر دعا نہ منگاں میکوں ٻاہروں گھیرے آئے۔ میرا اللہ، اس پاک رات دا صدقہ، پردیسی حسین دے سفراں دا صدقہ، جیڑھے پردیس اچ ڳئے کھڑن، انہاں دے رزق کاروبار برکت عطا فرما۔ جیڑھے پردیس دی تیاری کیتی کھڑے ہن، انہاں کوں جلد از جلد منزل مقصود تے پہنچا۔ میرا اللہ، باب الحوائج دی آمد دا صدقہ، بالخصوص میرا بھائی سید اسد رضا سفر تے تیار ہے۔ میرا اللہ، اس پاک رات دا صدقہ میرے بھرا اسد دا سفر بے خطر فرما، بھائی ذیشان دا سفر بے خطر فرما، بھائی عامر دا سفر بے خطر فرما۔ میرا اللہ، ہر آوݨ والی مصیبت کوں دور فرما۔ انہاں تمام عزاداراں کوں آمین آکھݨ دی توفیق عطا فرما۔ میرا اللہ، حسین دی آخری نماز دا صدقہ میرے ماواں بھیݨاں دی عزتاں محفوظ فرما، انہاں دے پردے سلامت فرما، مرحومین دے درجات بلند فرما۔ دنیا ظلم نال بھر چکی ہے، یوسف زہرا دا جلد ظہور فرما۔ جنہیں دا امام، ہتھ بلند کر کے نعرہ حیدری۔